maintenant, on va traiter la première section, c'était l'état des soldes de gestion, le SG. C'était le tableau de formation des résultats, c'était le TFR. Donc, on va commencer avec ce tableau avant d'avoir représenté le tableau de capacité d'autofinancement. Donc, le tableau de formation des résultats. Donc, تبعوا معايا هنا مزيان باش نعرفوا شنو هو الطريقة كيفاش كنريبريزونطيو. دابور هذا لو تابلو هذا كيتعطاكم سو فورم دون انكس، يعني حتى شي حاجة ما كترسموها نتوما. كلشي كيتعطاكم سو فورم دون انكس. دونك الا رديتو البال وركزوا معايا شويه الله يرضي عليكم، هاد لو طابلو دو فورماسيون دو ريزولتا خصو يعطيني نفس لي فالور اللي عندي ديجا او نيفو دو سي بي سي، يعني ما كتكونش فيه اون ديفيرونس. يعني شنو كندير هنا، كنبدل سولمون كو لا فورم ديال داك لو سي بي سي، على اساس انني كنعطي اون امبورطونس لاكتيفيتي ديكسبلواتاسيون اكثر. On ne s'intéresse pas au niveau de l'activité financière ou bien l'activité non courante. On s'intéresse plus précisément sur l'activité d'exploitation de l'entreprise. يعني كنشد ديك l'activité d'exploitation de l'entreprise اللي عندي au niveau du CPC وكنحاول انني نزيد نديتايها au maximum possible. بمعنى la première des choses هو انني كنديتيرميني la valeur ديال la marge brute sur vente en l'état. يا اما كيكتبوا لكم marge brute وكيحبسوا، يا اما كيكتبوا لكم marge brute entre parenthèses sur vente en l'état. شنو كتساوي هاد la marge brute sur vente en l'état؟ كتساوي la vente des marchandises moins l'achat revendu des marchandises, c'est-à-dire 1 moins 2. Vente des marchandises moins achat revendu des marchandises. وهاد لي فالور بجوج بهم كناخذهم من لو سي بي سي، يعني كيف ما كيتعطاونا في لي زانفورماسيون كومبليمونتير ولا كيف ما كيتعطاونا في لي دوني كناخذوهم تيل كيلي وكنريبريزونتيوهم او نيفو ديال هاد لو طابلو دو فورماسيون دي ريزولتا. يعني انا راه ما كنبدل حتى شي حاجه، راه ماشي خاصها تخرج ليا اون فالور اللي ديفيرونت على لو سي بي سي، راه خاصهم يعطيوني نفس لي ريزولتا ونفس لي فالور اللي عندي او نيفو دو سي بي سي، يعني راه ما كاينش ديفيرونس ما بيناتهم. دونك هنا راه سي ان طابلو دو فورماسيون دي ريزولتا، سيتادير بان راه كنحاول انني نبدل سولمون كو لا فورم ديال لو سي بي سي، انني كنعطي اون امبورطونس كثر لاكتيفيتي ديكسبلوطاسيون تو سامبلومون. ملي كنقولوا لا مارج بروت، هنا لا مارج بروت كتعطيني لاكتيفيتي كوميرسيال دو لونتربريز. الا رديتو البال شنو المعنى ديال لاكتيفيتي كوميرسيال، بان ملي كنهضر على اون مارشانديز دونك اوتوماتيكمون لا سول situation ou bien le seul mouvement اللي ممكن ان لونتربريز دير في هاد لا سيتياسيون سي ان موفمون اللي هو كوميرسيال، يعني كتشد كتبيع وتشري في السلع. vente des marchandises كنقص منها l'achat revendu des marchandises. إلا كانت لونتربريز اندستريال راه هي بوسيبل ان يكون عندها achat de marchandises et vente de marchandises، راه هنا لا بوسيبيليتي. دونك هي بارفوا كاين بعض المرات اللي كتكون اونتربريز اندستريال اللي ما كتكونش عندها اون اكتيفيتي كوميرسيال، ما كتكونش عندها الفونت دو مارشانديز ولا لاشا دي مارشانديز، دونك لا مارج بروت كتساوي زيرو في هاد لو كا. دونك الحاجه اللي ما عنديش راه ما عنديش. دونك لو رول ديال هاد لا مارج بروت سي دافوار l'activité ou bien le résultat de l'activité commerciale de l'entreprise. Donc كنحسبوا la marge brute. من بعد la marge brute كنحسب la production de l'exercice. شنو المعنى ديال la production de l'exercice؟ يعني شنو هما les entrées d'argent اللي دارت l'entreprise au cours de l'exercice. شنو فيهم؟ فيهم vente des biens et services produits plus la variation des stocks de produits ou la variation des stocks de produits تقدر تكون positif تقدر تكون négatif plus les immobilisations produites par l'entreprise pour elle-même. يعني هاد les trois éléments كنجيب les valeurs ديالهم même من les informations ولا من le CPC. Et إلا ما تعطاكمش le CPC comme se forme des informations complémentaires ولا في les données، donc راه غادي يعطيكم un tableau اللي غادي يكونوا فيهم هاد les valeurs que vous avez besoin باش انكم تريبريزونطيو هاد le tableau de formation des résultats. دونك ردوا البال لي فلاش، بالنسبه لا بروميير فالور اللي هي لا مارج بروت كنجمع لي صام اللي فوق منها، يعني كندير فونت دي مارشانديز موا اشا ريفوندو دي مارشانديز. ولكن بالنسبه لا برودكسيون دو ليكزارسيس كنجمع داكشي اللي تحت منها، vente des biens et services produits, variation plus la variation des stocks de produits ou la variation قلنا تقدر تكون positif ou bien négatif. وردوا البال c'était la variation des stocks de produits et plus immobilisation produite par l'entreprise pour elle-même. Donc les trois valeurs quand je mets en la production de l'exercice. Après la production de l'exercice, quand je la consommation de l'exercice, les quatre achat consommé des matières et fournitures,
plus autres charges externes. Donc, les deux éléments qui ont donné la consommation de l'exercice. Donc, ملي كنحسب la marge brute sur vente en l'état ou la production de l'exercice et la consommation de l'exercice, كنحسب après la valeur ajoutée. شنو كتساوي هاد la valeur ajoutée? La valeur ajoutée كتساوي la marge brute, la valeur ajoutée كتساوي la marge brute plus la production de l'exercice moins la consommation de l'exercice. Alors, qu'il y a une petite erreur au niveau de la valeur ajoutée. Alors, 1 plus 2 moins 3. 1 plus 2 moins 3. Alors, dolbel. C'était la marge brute plus la production de l'exercice moins la consommation de l'exercice. Mais je suis plus. L'ardé lekom. Rectifiez l'erreur هذه اللي هنايا. Rectifiez-وها وردوا ليها البال. 1 plus 2 moins 3. C'était la marge brute plus la production de l'exercice moins la consommation de l'exercice. كتعطينا la valeur ajoutée. من بعد la valeur ajoutée. ملي كنحسب la valeur ajoutée, donc ملي كنقولوا une valeur ajoutée, bien sûr que la valeur خصها تكون positive. يعني هنا هاد لي صوم كلهم اللي غادي نخرجوا هنا bien sûr que خصهم يكونوا دي صوم اللي هما positif. يعني ما كاينش شي حاجه نيجاتيف. donc ملي كنخدموا la valeur ajoutée كيجي موراها كنشد من la valeur ajoutée, كنبدا من la valeur ajoutée كنزيد عليها les subventions d'exploitation وكنقص منها l'impôt et taxe وكنقص منها les charges de personnel. يعني كناخد من la valeur ajoutée من هنا كنبدا من la valeur ajoutée كنزيد عليها les subventions d'exploitation وكنزيد عليها les impôts et taxes وكنزيد عليها les charges de personnel. وهاد لي فالور كلهم بيان سور كاننا كناخذهم من لي زانفورماسيون كومبليمونتير ولا من لو سي بي سي. هادشي او كاو الا ما كانوش عاطينهم ليا هنايا ديجا او نيفو ديال هاد لانيكس ديال لو طابلو دو فورماسيون دي ريزولتا. يعني راه كاين بارفوا اللي كتلقاو لي فالور ديجا عندكم وانتم كتحسبوا سولمون كو هادوك لي فالور اللي كتخرجوا اون ريزولتا. دونك من بعد ملي كناخذ لا فالور اجوتي وكنزيد عليها سوبونسيون ديكسبلوطاسيون نقص منها لامبو تاكس ونقص منها لي شارج دو بيرسونيل الا لا فالور اللي خرجت لينا كتخرج بوزيتيف كتسمى ان اكسيدون بروت ديكسبلوطاسيون اللي كنرمزوا ليه اون ابريفياسيون بلو بي او. الا خرجت لا فالور نيجاتيف كتسمى اون انسيفيزونس بروت ديكسبلوطاسيون اللي كتسمى لي بي او. يعني راه وحده فيهم اللي كتكون على حسب la valeur واش il était positif ou bien négatif. Donc quand la valeur positive كتسمى EBE, quand la valeur négative كنريبريزونطيها في l'IBE. Donc باش نحسب l'EBE bien l'IBE, c'était la valeur ajoutée plus les subventions d'exploitation moins l'impôt et taxes moins les charges de personnel. Donc غادي نكملوا